آهن اهي ڀلي نالا ڪي نه انهن کي ڀليڪار ڪيون ٿا. ڪشمور ضلعي جي دوستن کي هن پروگرام ۾ اچڻ تي ڀليڪار ڪيون ٿا. اي ڊي جعفري صاحب، علي محمد بجاراڻي صاحب، عبدالغفور نظماڻي صاحب، سردار مهندر عمراڻي، ڪمار صاحب، مهر علي باجڪاڻي، مراد علي جعفري صاحب کي هن پروگرام ۾ اچڻ تي ڀليڪار ڪيون ٿا. ڄام ارسلا چاچڙ صاحب کي به هن پروگرام ۾ اچڻ تي ڀليڪار ڪيون ٿا. وڏي مهرباني. سائين غلام سرور منگي ميمبر مانيٽرنگ مرڪزي اليڪشن ڪميٽي سائين جو به پروگرام ۾ اچڻ دل جي طرف سان ڀليڪار ڪيون ٿا. دوستن کي گذارش آهي ته مٿيون سيٽون خالي آهن تعلقي ڀريا جو صدر سائين محمد قاسم جوڻيجو، سائين تنوير انيس آرائين صاحب، بخشل خان گهورو، عبدالحميد آرائين ۽ الطاف حسين ڀٽي کي هن پنڊال ۾ اچڻ تي ڀليڪار ڪيون ٿا. وفائي وڏي ڳالهه آ. سنڌيء سان سچائي وڏي ڳالهه آ. مٽيء سان وفائي وڏي ڳالهه آ. ڀلي مير غالب ۽ اقبال هجن پر اسان جو ڀٽائي وڏي ڳالهه آ. جيئي لطيف حق لطيف. مار گروپ کي پهرين 40 لک روپيا چندي جي مد ۾ جيڪي وصول ڪيا آهن سنڌ جي غيور استادن کان مان موجوده وقت تائين سنڌ جي استادن جا 40 لک چندي جا اهي جيڪي آهن کاتا آهن اها آڊٽ ڪرائي ۽ سنڌ جي غيور استادن جي سامهون پنهنجي پاڻ کي پيش ڪري. پيٽل افضل مٽياري. سدائتي سڀ ڪا ته بک نه باسي ڪا، جيهي تيهي ذات جي گنبش ناهي جاء، ته موسي عليه ساز جيء مٺو نه ڪري. هڪ دفعو وري به هٿ مٿي ڪري چئو، انهي ڪابينا ۾ ڊسٽرڪٽ سانگهڙ جي ڪابينا ۾ مان پاڻ موجود هوس بحيثيت انفارميشن سيڪريٽري پيٽل آف ڊسٽرڪٽ سانگهڙ. هر اجلاس ۾ حاجي ناظم حسين نظاماڻي ۽ آن ايئر اها ڳالهه ڪيان پيو. گهر ڪندو هو ته غلام رسول مهر چندي جا 40 لک روپيا جيڪي کاڌا آهن، ڪوڙا سچا آڊٽ ڪرائي سنڌ جي استاد جي سامهون. توهان حال هٿ مٿي ڪري چئو اهي سنڌ جي حقي استادن جا پئسا آهن. ٻي ڳالهه وري هڪ دفعو بحيثيت صدر غلام رسول مهر پنجن سالن ۾ ڇا ڪيو حال وري به پڇاڻو ڪري. مهرباني سائين. پيٽيل آف سعيد آباد جي دوستن سائين.